بلوچستان جي اڳوڻي وزيراعليٰ ڊاڪٽر عبدالمالڪ بلوچ چيو آهي ته ادارن کي پنهنجي حدن ۾ رهي ڪم ڪرڻو پوندو. ادارون ۾ ڪلش هو رها هي، اداري ايڪ دوسري ڪي ساٿ لگتي هي ڪي اس ۾ ڪلش پيدا هو گيا هي تو ڊيفنيٽلي هم يه سمجهتي هي ڪي جتني اداري هي ان ڪو آئين ڪي اندر رهتي هوئي اپني ذمه داريان پوري ڪرني چاهيي. Quetta press club ۾ national party جي اڳوڻي مرڪزي secretary general doctor Yasin Baloch جي ٻي ورسي تقريب کي خطاب ڪندي هن چيو ته فيڊريشن اندر رهي محڪوم قومن جي حقن لاء جدوجهد جاري رکي ويندي. ڊاڪٽر عبدالمالڪ بلوچ هڪ دفعو ٻيهر ورجايو ته هو ملڪ اندر ڪنهن به غير آئيني عمل کي هر گز قبول نه ڪندي آئين، جمهوريت ۽ پارليامينٽ سان گڏ بيٺل هوندا. هن چيو ته ملڪ ۾ جمهوريت جي بقا لاء هزارين ڪارڪنن پنهنجي جان جي قرباني ڏني آهي، ان لاء پارليامينٽ خلاف سازش ڪندڙن جو ڀرپور مقابلو ڪيو ويندو. جمهوريت ڪي خلاف، پارليامينٽ ڪي خلاف اپني آئيني اس سي تجاوز ڪر لين يا سازش ڪر لي تو مين يه سمجهتا هون ڪه نيشنل پارٽي پارليامينٽ اور جمهوريت ڪي پيڇي کڙا هوگا. ڊاڪٽر مالڪ بلوچ چيو ته مضبوط جمهوريت سان ئي ملڪ ۽ ادارا مستحڪم ٿيندا. ڪئميرا مين ياسين بلوچ سان گڏ Hakeem Sethar, Sindh T V news, Quetta.